السلام عليكم ورحمة الله وبركاته. أحبائي التلاميذ، قناة دعم المباشر لمادة الرياضيات والفيزياء ترحب بكم وتدعوكم للمشاهدة ليصلكم كل جديد. Mes chers étudiants, le canal de soutien direct pour les matières de mathématiques et de physique vous accueille et vous invite à regarder pour recevoir tout nouveau. Merci. السلام عليكم ورحمة الله وبركاته. حصة خاصة بتلاميذ ترون كومان أو جذر مشترك بالنسبة لدرس الفونكسيون جينيراليتي أو عموميات حول الدوال. إذن نحاول نقراو التمرين soit f et g de fonctions définies par. إذن هنا لتكون f و g دالتين معرفتان كما يلي. f de x est égal à x carré moins 2x plus 1 et g de x est égal à 3x moins 3 sur x plus 1. La première question, déterminer d de g, c'est-à-dire domaine de définition de la fonction g, et vérifier que pour tout x de d de g, on a g de x est égal à 3 moins 6 sur x plus 1. Donc, on va commencer pour la première question. C'est là. Donc, la première question, définir d léger. On a g de x est égal à 3x moins 3 sur x plus 1. Pour définir d de g ou bien le domaine de définition de la fonction g, on fait comme cela, d léger est égal x appartient à R tel que. On a une fraction ici, donc il faut que le dénominateur x plus 1 est différent de 0. x plus 1 différent de 0. أو كما نقول المقام يخالف الصفر. Ainsi, on va continuer. x appartient à R. x appartient à R يعني x عدد حقيقي. x plus 1 est différent de 0, c'est-à-dire x est différent de moins 1. Comme les équations. المعادلات واحد كندوزو عليه كتولي ناقص واحد. Donc, on a trouvé le domaine de définition de la fonction g, c'est l'ensemble R moins ce nombre, moins le nombre moins 1. On fait comme cela, ou bien on fait l'intervalle. Je vais vous montrer comment on fait l'intervalle. On a R comme ça, moins l'infini, plus l'infini. C'est bien. On a ce nombre qu'on a trouvé moins 1, il est là. Donc, pour définir le domaine de définition par l'intermédiaire de l'intervalle, on fait comme cela. Moins l'infini jusqu'à moins 1. Ou de moins 1 jusqu'à plus l'infini. Mais, attention, moins 1 n'appartient pas à l'intervalle. Donc,
est égal moins l'infini. On ouvre toujours pour moins l'infini, on ouvre l'intervalle, moins l'infini jusqu'à moins 1. Mais moins 1, on ne va pas fermer car il est exclu de domaine de définition. Donc moins 1, il est ouvert. Union. Aussi, pour le deuxième intervalle, moins 1 est exclu. Moins 1 jusqu'à, mais moins 1 plus l'infini. إذا بالنسبة مجموع التعريف بالنسبة للدالة الجي من ناقص من هنا هي ناقص واحد ولكن هنا مفتوح المجال مفتوح ومن ناقص واحد هنا المجال مفتوح حتى زائد ما لا نهاية. كنحاول ندير لكم فونكسيون نعرب لكم. نكملوا هذا السؤال الأول. هذا السؤال الأول عطونا هذا السؤال الأول فيه جوج دو كيسيون. يعني première question, la deuxième question. اش قالوا لينا؟ قال لنا et vérifier que pour tout x de g, gx est égal à 3 moins 6 sur x plus 1. Donc, on va vérifier. Il y a deux méthodes. Je vais vous montrer les deux méthodes. Première méthode. Première méthode, on va commencer de la solution pour arriver aux données. Donc, on va aller d'ici jusqu'à là. La première méthode. Donc, on a 3 moins 6 sur x plus 1 est égal. On va faire le même dénominateur. On va x plus 1, x plus 1. Ici, rien ne change, mais ici, on a une fraction sur 1. Le dénominateur, il est 1. Donc, on va multiplier 3 fois x plus 1. كنحاولوا نوحدوا المقامات. هنا المقام واحد راه هو كاين ولكن هنا كاين واحد. إذا نضربوا هاد إكس زائد واحد نضربوها في 3 حنا ضربناها ونبقى غادي نكمل. On va continuer. عندنا نفس المقام on a le même dénominateur x plus 1 ne change pas. 3 fois x c'est 3x. 3 fois 1 plus 3 et on a moins 6. X plus 1 reste 3x plus 3 moins 6 c'est moins 3. Et voilà, on a trouvé 3x moins 3 sur x plus 1. Et celle-là c'est gx est égal gx. Donc, gx est égal 3 moins 6 sur x plus 1. C'est là la simple méthode. Je vais vous faire la deuxième méthode. C'est-à-dire, je vais aller d'ici jusqu'à ici. Je vais changer de chemin. Donc, je vais commencer par 3x moins 3 sur la deuxième méthode. Mais celle-là, c'est la plus simple. Celle-là doit avoir une intuition. واحد البداهة ديال باش واحد الانتويسيون باش تلقاوها. On a 3x moins 3 sur x plus 1. Ici, je vais faire ajouter plus 3 et la retrancher. Le dénominateur ne change pas. المقام لا يتغير. هنا بالنسبة للوسط numérateur, je vais faire un changement. 3x reste, je vais ajouter 3 et je la retranche. Et après, on a
موان 3. اش درت؟ ضفت 3 ونقصت 3. ضفت 3 ونقصت 3. إذا اش كتلاحظو؟ كتلاحظو أن هنا كاين واحد فاكتوريزاسيون بار 3، تعميل بالعدد 3. إذا نعمل ب3 فاكتوريزي بار 3، il reste x plus 1. Et moins 3, c'est moins 6. Le dénominateur reste le même. Donc, je vais partager le numérateur par le dénominateur. يعني غنحاول نشد البسط نقسمو على المقام. إذا عندنا هاد البسط مع هاد المقام وهاد البسط مع هاد المقام. إذا 3x plus 1 sur x plus 1 moins 6 sur x plus 1. C'est bon. Ici, on va simplifier أو حذف أو تبسيط x plus 1 في البسط أو x plus 1 في المقام. إذا نحذف يتبقى 3 moins 6 sur x plus 1. Et voilà, on a trouvé ce qu'il veut. Donc, Gx est égal à 3 moins 6 sur x plus 1. Les deux méthodes valables. On va passer à la deuxième question. Donner les tables de variation de f et g. أو بالعربية اعطي جدول التغيرات للدالة f والدالة g. On va commencer par le tableau de variation de la fonction f. جدول التغيرات للدالة f. On a f de x est égal x carré moins 2x plus 1. On va définir le domaine de définition. On va généraliser le DLF. On sait que f de x c'est un polynôme. f est un polynôme. أو دالة حدودية. دالة حدودية. إذن donc le domaine de définition c'est R ou bien moins l'infini plus l'infini. Pour définir le tableau de variation, je vais le faire ici. X, f de x, moins l'infini, plus l'infini. L'intervalle, on le fait ici. X ici et la fonction ici. On va savoir quand la fonction est décroissante et quand elle est croissante. Pour cela, on va observer que A, qui est là, le nombre A qui est attaché à x carré, est égal à 1. A est égal à 1. Toujours, on va chercher le A ici, à côté de x carré. On a A est égal à 1, il est positif. Donc, elle est décroissante ici et croissante ici. Quand A est négatif, par exemple, on a moins 2x carré, on a A est égal à moins 2. On ne voit pas ici, on voit le nombre qui est attaché à x carré. Si A est égal à moins 2, donc il est négatif, il sera croissante. Et comme ça, je vais vous faire, si A est négatif, par exemple, maintenant,
هذه مثلا واحد لا فونكسيون اف اكس بحال عندنا هاد ا est égal à moins 2. Il est négatif. Donc, il sera décroissante. On va chercher le point ici. Bon, on continue pour l'exemple. Donc, on a est égal à 1, il est positif. Donc, elle est décroissante pour le premier intervalle et croissante pour le deuxième. S'il est négatif, il est croissante pour le premier et décroissante pour le deuxième. Pour chercher le point ici, on doit faire f de x est égal à 0. f de x est égal à 0. Donc, x carré moins 2x plus 1 est égal à 0. Celle-là, c'est une identité remarquable أو مطابقة هامة الثانية. كاينين جوج طرق نوريكم الطريقة الثانية باش نلقاو هذه. لما بانت لكم مطابقة هامة كنخدمو بدلتا. إذا هنا مطابقة هامة identité remarquable de la deuxième, x moins 1 au carré est égal à 0. Donc, x moins 1 est égal à 0. Ainsi, x est égal à 1. Donc, ce 1, on va le faire ici. Ce 1, ce nombre 1, on le fait ici. Et on va chercher f, l'image du nombre 1 par la fonction f. F les 1. F les 1, je vais mettre 1 donc, au lieu de x. On a x carré, donc 1 au carré, moins 2 fois 1, plus 1. 1 au carré, c'est 1, moins 2 fois 1, moins 2, plus 1. Donc, c'est 0. Bien sûr, on va trouver 0, car on a déjà fait que f de x est égal à 0. Donc, pour tout x est égal à 1, f de x est égal à 0. On doit trouver 0 ici. J'ai fait le calcul pour que vous suiviez bien la méthode. J'ai dit que f de x est égal à 0 avec cette méthode, car j'ai vu que c'est une identité remarquable, ou bien on fait le delta. Je fais le delta. Delta est égal à 4b carré moins 4ac. Je vais faire la deuxième méthode avec delta. B au carré. B, c'est moins 2. B, je vais vous faire, ici c'est A, ici c'est B, ici c'est C. Donc, B au carré, c'est moins 2 au carré. Moins 4 fois A. A, c'est 1. Il n'y a rien ici, donc c'est 1. Fois C. C, on prend le nombre avec ce signe. Donc c'est 1. Moins 2 au carré, c'est 4. Moins 4 fois 1 fois 1, c'est 4. Donc, on a trouvé delta est égal à 0. Donc, les solutions x1 est égal à x2. Donc, on a le même nombre, ou bien la même solution. On a une seule solution quand on trouve delta est égal à 0. نحاول نديرها لكم هنا. كنحاول نرجع لكم الدرس باش تستافدوا. إذا لقينا دلتا يساوي أصغر من 0. هنا ما كاين با دو سوليسيون. Quand delta est égal à 0, une seule solution. C'est moins b sur 2a. Pour delta plus grand que 0,
ou bien positif, on a deux solutions, x1 et x2. x1 est égal à moins b moins racine carrée de delta sur 2a. x2 est égal à moins b plus racine carrée de delta sur 2a. Voici la méthode. On continue. On a delta est égal à 0, donc la solution c'est moins b sur 2a. Moins b. b c'est moins 2. Donc moins 2. Sur 2 fois a. a c'est 1. Donc moins 2 c'est 2. 2 fois 1 c'est 2. Donc x est égal à 1. On a trouvé x est égal à 1. Donc soit je vois l'identité remarquable, ou bien je fais la méthode de discriminant delta. Donc ici a est égal à 1, b est égal à moins 2, c est égal à 1. Pour une belle visualisation. Donc, on va continuer. Donc, voici le tableau de variation de la fonction f. On va passer au tableau de variation de g. Je dois travailler les g. On a déjà gx est égal à 3x moins 3 sur x plus 1. Et elles ont une définition. On a déjà trouvé pour la question 1. dg est égal à moins l'infini moins 1 union 1 plus l'infini. اتحاد هذه كتسمى union ou bien اتحاد المجال ناقص ما النهاية ناقص واحد ناقص واحد زائد ما النهاية. إذا هنا بغينا جدول التغيرات ديال g. Donc on va chercher le déterminant du fonction g. Le déterminant, le voilà. On prend le nombre qui est attaché à x. On a 3 ici. Et on a 1. Il n'y a rien, donc c'est le nombre 1. Ici, on va prendre le nombre seul moins 3. Ici, c'est plus 1, donc c'est 1. Et on va trouver la solution. Je vais vous faire comment on fait. On a 3, on a 1, on a moins 3 et on a 1. Comment on fait? Simple chose. On va faire comme ça. 3 fois 1 كنضربو 3 في واحد كنضربو هادي في هادي موان نضربو هادي في هادي نديرو واحد اللون آخر مغير. هادي الطريقة اللي كنديرو. إذا 3 fois 1 moins 3 fois 1. إذا كتلاحظوا 3 fois 1 هي 3 moins 3 fois 1 moins 3. Donc 3 moins 3 هي بلس 3 هي 6. إذا هذه هي الطريقة اللي كنديرها ونديرها لكم بوحدها باش تفهموها منجيش نخرج. إذا مزيان نكمل. إذا قلنا نضربو 3 في 1 ونديرو موان ونحيو القوس. On va ouvrir la parenthèse, moins 3 fois 1. Donc 3 fois 1 c'est 3, moins 3. C'est égal à 3 plus 3. C'est égal à 6. C'est bon. Quand le déterminant est positif, on a trouvé ici, il est supérieur ou égal à 0. Quand le déterminant, je vais vous faire toujours en parallèle le cours. Quand le déterminant il est positif, donc le tableau de variation sera comme ça. Il y a un nombre ici. Toujours le tableau de variation serait comme ça. Elle est croissante, la fonction croissante. Maintenant, on a la fonction g. Ici, il y a un nombre a.
si le déterminant il est positif. Si le déterminant il est négatif, le déterminant il est négatif. À cet instant, مثلا عندنا B، عندنا هنا مثلا واحد اش لإكس، ديك الساعة ما كتكونش كرواسونت ولكن كتكون ديكرواسونت. هذا الكور اللي ندوزو للتمرين. خاصكم تكونوا ديجا قارين الكور باش تكونوا فاهمينو باش تخدموا التمارين. إذا on a trouvé le déterminant il est positif, donc on a dans ce cas. Donc la fonction g elle est croissante. Et le nombre A c'est le nombre inscrit du domaine de définition, c'est-à-dire moins 1. Donc je vais tracer la table de variation. On a x, toujours un x, g de x. Ici, on fait le nombre exclu de la domaine de définition, c'est moins 1. On fait 2 barres, car le nombre n'est pas défini pour cette fonction, dans le domaine de définition. Ici, il y a moins 1, ici, il y a plus l'infini. On a le déterminant positif, donc la fonction il est croissante. C'est bon. On va passer à la troisième question. Celle-là. Déterminer le point d'intersection de CLF et C les G avec les axes du repère. إذا اش كتعني هادي؟ كيقول لك ابحث عن نقط تقاطع للتمثيل المبياني للدالة F والتمثيل المبياني للدالة G مع محوري المعلم. يعني محوري المعلم هو كاين المحور الأول. إذا عندنا هنا السلف غنشوفوها مع محور الأفاصيل أو لاكس دي زابسيس، وغنشوفو التقاطع ديال سي اف مع محور الأراتب أو لاكس دي زوردوني. ونفس الشيء غنشوفو عاوتاني غنشوفو لا كورب ديال لا فونكسيون جي أو التمثيل المبياني ديال جي تقاطع أو l'intersection avec l'axe des abscisses OX و l'axe des ordonnées OY. إذا هنا غنحاولو نديرو بحال 4 1 2 3 4. إذا غنحاول نقسم هذاك الشيء. إذا غنبداو ب l'intersection de la courbe de F avec OX l'axe des abscisses، يعني تقاطع التمثيل المبياني للدالة F مع محور الأفاصيل. إذا إلا بغينا نلقاو التقاطع ديما في أي دالة بغيتوها تلقاوها مع التقاطع ديالها مع محور الأفاصيل أو لاكس دي زابسيس. هنا نكتبها لكم أكس دي زابسيس باش تشدوها أو محور أفاصيل. إذا هنا بغينا نديرو التقاطع كنشدو اف لإكس ونديرو تساوي 0. اف لإكس تيكال 0 ونبقاو غاديين. إكس كاري موان 2 إكس بلس 1 تيكال 0. ديجا لقينا أن إكس هادي راه إيدونتيتي غوماركابل، يعني إكس ناقص 1 تيكال 0 أنسي إكس تيكال 1 بلا ما نبقاو نعطلو. إذا لانترسيكسيون، إذا كنكتبو l'intersection de CF avec OX et
le point, نسموها مثلا E عندها l'abscisse 1 والordonnée c'est-à-dire 0. l'abscisse 1 l'ordonnée 0. إما نديرو هكا ولا نديرو بهاد الطريقة، نكتبو هاد الجملة أو نديرو بحال هكا CF لانترسيكسيون، هادي كتسمى التقاطع لانترسيكسيون، كنا شلنا هادي كتسمى لينيون وهادي l'intersection avec OX est égal le point E, l'abscisse 1, l'ordonnée 0. وما ننساوش نديرو ليها لاكولات. إذا هادشي الطريقة ديال l'intersection avec l'axe des abscisses. ندوزو دابا نبقاو ديما في F l'intersection de CLF avec OY. OY اش قلنا هي نكتبها هنا محور ألاتيب. l'axe des ordonnées. axe des ordonnées. إذا هنا درنا اف لي اكس إيكال زيرو. هنا كنحسبو اف لي زيرو كنبقاو غاديين. شي الفرق ما بين هادي وهادي، هنا كنديرو بالنسبة للمحور الأفاصيل اف لي اكس إيكال زيرو، هنا محور الألاتيب كنديرو اف لي زيرو ونبقاو نخرجو، يعني غنعوضو اكس بزيرو. غنمشيو للدالة اف. فين هي الدالة اف؟ هي هادي، يعني زيرو أو كاري moins 2 fois 0 plus 1. Donc f les 0 est égal 0 carré 0 moins 2 fois 0 il y a 0 plus 1. Donc f les 0 est égal à 1. إذا اش غنديرو بلا ما نبقاو نكتبو، غنقولو CF l'intersection de CF avec l'axe des ordonnées est égal le point، حنا سمينا قبيله لو بوان او، دابا غنسمو لو بوان اف. اشنا هو لابسيس ديالها او الافصل ديالها هو صفر، لوردوني ديالها هو واحد او هذا الاسلوب، ونديرو لها لاكولات. هذه هي الطريقه ديال l'intersection d'une fonction avec les axes du repère، l'axe des abscisses et l'axe des ordonnées. بنفس الطريقة نحاولو ندوزو ديال جي. إذا نكملو l'intersection ديال سي جي افيك او اكس. كما قلنا قبيلة جي دي اكس إتيكال زيرو. كنعوضو هاد جي دي اكس باش بالدالة هادي جي اكس إتيكال 3x moins 3 sur x plus 1 est égal à 0. Donc, quand la fonction est égale à 0, quand le numérateur est égal à 0. Donc, 3x moins 3 est égal à 0. يعني كنشوفو غير الوسط، المقام بلا ما ندو عليه. إذا 3x, on a l'équation 3x est égal à 0 plus 3. Donc, 3x est égal à 3. Ainsi, x est égal à 3 sur 3 est égal à 1. Donc, l'intersection de CG avec OX est égal le point, le point G. L'abscisse, c'est 1. X est égal à 1. L'ordonnée, c'est 0. On fait la collate. De même chose, on fait pour l'intersection de CG avec l'axe des ordonnées. On va chercher G les 0 صفر. حسب G les 0 غنعوض صفر بلاصة X. Donc 3 fois 0 moins 3 sur
0 plus 1. 3 fois 0 c'est 0, moins 3 sur 0 plus 1 c'est 1 est égal à moins 3. Donc, l'intersection de CG avec OY, c'est le point H. H, l'abscisse c'est 0. L'ordonnée c'est moins 3. Et on fait la collade. Voilà pour la troisième question. بالنسبة للسؤال الرابع la quatrième question, tracer les courbes CF et CG dans le même repère orthogonal OIG. يعني قال لك ارسم تمثيل مبياني للدالة F والدالة G في معلم متعامد ومنظم OIG. إذا هنا أول حاجة كنرسمو واحد المعلم. أنا ديجا رسمت باش منضيعوش الوقت. نحاول نرسم. ديجا رسمت واحد المعلم. ها هو. وهذا اللي بالقلم. ها هو. هذا هو المعلم OIG. حاولت نقاد المقيتات باش متعطلوش. إذا أول حاجة غنبداو بالدالة اف، إذا هادي كتخص لينا الدالة اف هي هادشي. إذا الدالة اف عندنا هي إكس ناقص واحد أس اثنان، أو إكس كاري ناقص اثنان إكس زائد واحد، أنا درت لها هاكا. إذا هنا هادي راه ديجا صايبناها، الأسئلة اللي سابقة أو و اف صايبناهم، هادي صايبناها وهادي صايبناها، بقات لنا غنعوض إكس باثنان. هنا اثنان ناقص واحد هي واحد أس اثنان هو واحد. بالنسبة لبي غنعوض إكس ب 3 موان زا هي 2 كاري سي 4. بالنسبة لسي غنعوض ناقص موان زا في إكس، إذا موان زا هي موان 2 كاري سي 4. ونحاول نرسم هاد النقط في التمثيل عندنا. إذا النقطة الأولى أو واحد 0 1 0 1 0 ها هي أو. بالنسبة لأ 2 1 1 2 ها هي و 1 نمشي هاكا. إذا هذه النقطة أ. بالنسبة لإف 0 1 0 1 إذا هذه النقطة إف. بالنسبة النقطة بي 3 4 أنا زدت لكم النقط بزاف باش تعرفو ترسمو، أما راه ترسمها بلاش. 3 4 3 في لاكس دي زابسيس 1 2 3 هي هادي، و 4 نشوفو الفوق. إذا كنعلمو 3 هنا ونطلع الفوق 1 2 3 4 وندير لها بحال هاك، ندير بحال ريكتونغل كيفاش تا كنرسم. هنا 3 وهنا 4 ورسم ان ريكتونغل. إذا هادي النقطة بي. بقات لينا النقطة البوان سي هي موان زا إذا 0 موان زا هي هادي و 4 1 2 3 4 ورسم ان ريكتونغل هي هادي النقطة سي. ومن بعد نرسم نجواني بي مع هاد أ ونجواني بي مع أ مع أ. إذا ها هي نطلع الفوق ونجواني عاوتاني أو مع اف وندوزها من سي ونطلع فوق. إذا هنا من بعد غنحاول باش نطولوها، لأنه باش منبقاش نضيعو الوقت نضيعو. أنا الورقة شوية جاتني قصيرة. هاهي شتيها. إذا هادي بالنسبة لا ريبريزونطاسيون دي فونكسيون اف. إذا هاني وريتكم كيفاش رسمتها بالنقط. دابا غندوزو للجي. بالنسبة لا ريبريزونطاسيون غرافيك دي فونكسيون جي de x est égal à 3x moins 3 sur x plus 1. هاد جي ديجا خرجناها، إذا نحطوها جي هي 1 0. إذا بحال
إذا هي هادي الجي راهي بالنسبة لأش 0 موان 3 0 موان 3 تحت موان 0 موان 2 موان 3 إذا هادي هي أش. بقات لينا عفوا وضحتش ليكم. إذا عندنا قلنا الجي هي هادي بحال هاد و أش هي 0 موان 3 0 هي هادي موان 0 موان 2 موان 3 هي أش. بقات لينا الدي عندها 6 غنعوض هنا بستة 3 في 6 18 ناقص 3 هي 15 هاي ولتحت 6 زائد 1 هي 7. إذا 6 غنشوفوها هنا 6 إذا 0 1 2 3 4 5 6 إذا ها 6 نعلموها 6 ونمشي نحسب هاد 15 على 7 تقريبا هي 2 شي حاجة قليلة. إذا 0 1 2 تفوتها واحد شوي. إذا غدير نقطة كما هنا معلمناش 1 2 3 4 5 6 إذا ها هي وهنا 1 2 إذا ها هي وغندير ليها واحد ان ريكتونغل وغتجينا هي هاد النقطة. هذه هي النقطة نسموها الجهة دي ام. هي النقطة ام. نشوف واحد النقطة ام أو هذه دي عفوا هذه دي نشوفو ام موان 6 موان 6 غنضربوها هنا 3 فوا موان 6 موان 18 موان 3 هي موان 21 وهنا موان 6 بلس 1 هي موان 5 موان 21 سير موان 5 هي 21 سير 5. إذا موان 6 عندنا 0 موان 0 موان 2 موان 3 موان 4 موان 5 موان 6. إذا ها هي نعلمها و لي زوردوني 21 سير 5 تقريبا 4 0 1 2 3 4 وندير لها بحال ان ريكتونغل ونلقاوها هي هادي. إذا هادي النقطة ام. إذا بقات لينا كيفاش كنرسمو غنجواني هاد النقط. إذا غنجواني هاد دي مع جي مع اش مزيان ولكن واحد القضية منوصلش. إذا بعد غنجواني هاد درت لكم هاد لاكس هذا علاش درناه على قبل هادي طابلو دو فارياسيون ها هو ديال جي. عندنا واحد ناقص واحد ني با نابارتيان با او دومين دو ديفينيسيون دو جي. إذا هذاك ناقص واحد كنديرو ليه واحد لاكس إكس إتيكال موان زا. هو هذا اللي جي طويل ها وهذا اللي بالزرق شتيه. عندنا ناقص واحد هنا كنرسم واحد المستقيم طويل وكنخليه غتعرفو علاش. إذا غنجواني من هنا ونزيد نهود اش هنا فيها توضح لكم القضية علاش درت هذا. كنبقى غادي معاه ومندوزش عليه صافي هذا وحدو كيبقى غادي هو وياه موان زين. إذا هذا هو لاكس إكس إتيكال موان زا. نكتبو لكم هنا هاد لاكس. علاش درنا لاكس إكس إتيكال موان زا؟ علاش لأنه في الطابلو دو فارياسيون عندنا هاد موان زا نابارتيان با دومين ديفينيسيون. إذا هادي بالنسبة لهاد البلاصة. ندوزو دابا الجهة الأخرى. الجهة الأخرى كتلاحظو إذا غنبدا إما نبدا من هنا ونطلع ولكن منفوتش هذاك لاكس. إذا غنبدا من لاكس ونهود وندوز من هذيك النقطة أ. إذا ديما هنا لتحت كيهوز وما يفوتوش والفوق كيبدا به كيبقى غادي. إذا هذا هو الرسم المبياني ولا ريبريزونطاسيون غرافيك دي فونكسيون. هذا هو السؤال 4 لا كيستيون 4. إذا هذه كتسمى سي لي جي. هذه سي لي جي الزرق والخضر كتسمى نسموها
C de F. D'abord, la cinquième question. La cinquième question, déterminer algébriquement les points d'intersection de CF et C léger. يعني ايش قالوا لك هنا؟ حدد جبريا، algébriquement c'est جبريا. حدد جبريا نقط التقاطع ما بين التمثيل المبياني للدالة F والتمثيل المبياني للدالة G. إذا بعد كيقول لك جبريا ديال الدالة F والدالة G، اش كنديرو؟ كنقولو F de x est égal à G de x équivalent à وكنبقاو غاديين. F de x هي x carré moins 2x plus 1 est égal G de x هي 3x moins 3 sur x plus 1. بالنسبة لهذه ستين إيزونتيتي روماركابل ديال إذا x moins 1 أو كاري إيكال 3x. هنا راه كتلاحظو هنا يمكن لينا فاكتوريزي افيك 3 عامل x moins 1 sur x plus 1 فاكتوريزي بار لو نومبر 3. دونك x moins 1 أو كاري هاد إيكال غنرجع موان بحال نديرو une équation est égale à 0. هنا نعمل باش فاكتوريزي بار x moins 1 x moins 1 هادشي كامل غتبقاو تكتبو إيكيفالون باش منبقاوش نضيعو الوقت. x moins 1 غنفاكتوريها غتبقى إلا حيدنا x moins 1 غتبقى x moins 1 لأنو كاينين جوج أس 2 أو على بويسونس 2 موان هنا إلا حيدنا هاد x moins 1 غتبقى غير 3 sur x plus 1 équivalent à x moins 1. هنا غنديرو ميم دينوميناتور توحيد المقامات. إذا غنضرب هادي في هادي، إذا المقام واحد غيكون هو x plus 1. إذا x moins 1 في x plus 1 moins 3 وهاد 3 فوا 1 راه هي 3. إذا نكمل هادشي إيكيفالون. إذا هنا عندنا هادي مطابقة هامة x أو كاري moins 1 أو كاري هي moins 1 moins 3 sur x plus 1 équivalent à x moins 1. كنحاول نخدم مزروب لأنو التمرين طويل بزاف. x moins 1 هنا x كاري moins 1 moins 3 هي moins 4 sur x plus 1 x carré moins 4 sur. إذا équivalent à x moins 1 هنا مطابقة هامة و إيزونتيتي غوماركابل 3. إذا غتولي هنا بحالا x carré moins 2 أو كاري دونك x carré moins نوضحها لكم مزيان. دونك équivalent à x moins 1 كنحاول نكتب مزروب أنا شوية خط. هنا غتعطينا ليزونتيتي غوماركابل 3 x moins 2 facteur x plus 2 sur x plus 1 est égal à 0. Donc on a une multiplication, un facteur fois un autre facteur. شتو نرجع لكم هي بعد كتكون عندنا واحد قوس يساوي قوس في قوس يساوي صفر كنقولو هذا يساوي صفر أو هذا يساوي صفر. إذا هنا عندنا غنقولو x moins 1 est égal à 0 ou x moins 2 est égal à 0 ou x plus 2 est égal à 0. Donc x moins est égal à 1 ou x est égal à 2 ou x
x est égal à moins 2. Et donc, on a trouvé 3 solutions. X est égal à 1. Donc, l'intersection, ou bien l'intersection de CF et CG est égale. On a 3 points. Le premier point, x est égal à 1. X est égal à 1, là رجعنا للجرافيك غنلقاو 0 1. إذا le point E. Le point E, l'abscisse 1, l'ordonnée 0. أو نقدروا نعوضوها، نعطيو بعض لما بغيتش نمشيو لهنا، لقينا إكس إيكال 1، نعوضوها في وحدة فيها الجوج، إما هنا ولا نعوضوها هنا. واحد اللي درنا واحد ناقص جوج هي ناقص واحد زائد واحد هي صفر. إذا هذه هي النقطة الأولى، حنا ديجا خرجناها. إذا هذه النقطة الأولى. النقطة الثانية إكس إيكال 2، يعني نسموها قبل ما نسميها غنقولو 2 وندير لها بحال هكا 2 ونعوض 2 فين؟ غنعوضها هنا. 2 أو كاري هي 4 ناقص 2 فوا 2 هي 4. إذا 4 ناقص 4 هي 0. إذا غيبقى 1. إذا غتكون هي 2 1. وديجا حنا سميناها 2 1 هي لو بوان أ. إذا نسميها أ. بقات لينا نقطة أخرى نسموها بي، عندها لابسيس موان 2. ونشوفو نحسبو لوردوني موان 2 غنعوضوها هنا ولا هنا بحال موان 2 نعوضوها هنا. موان 2 فوا 3 موان 6. موان 6 موان 3 هي موان 9. موان 9. ولتحت عندنا موان 2 بلس 1 هي موان 0. موان 9 سيغ موان 0 سي 9. دونك لوردوني سي 9. إذا هاد النقطة غتكون هنا. لاحظتو تلاحظو مزيان عندنا شحال من نقطة تقاطع؟ عندنا 3. ها الأولى أ، وها النقطة الثانية أو، والنقطة بي هي هادي. هادي بي. إذا هذا هو السؤال 5e كيستيون. نشوفو لا 6e كيستيون. Résoudre graphiquement une équation fx plus grand ou égal gx. يعني قال لك حل هندسيا المتراجحة fx كبر من gx. يعني هندسيا. إذا هندسيا هي الطريقة اللي غندير لكم. غنرجعو لهاد لاكور. هادشي علاش لاكور خصك تصايبها مزيان. إذا هذه هي لاكور. إذا غنشوفو هنا السؤال قال لك هندسيا إمتى اف إكس كبر من جي إكس. هندسيا ماشي جبريا. جبريا كنديرو ليها بحال هكا الجبريكمون. الجبريكمون كنحسبو بحال هنا هاد ليكواسيون درناه وقالوا لك الجبريكمون غدير حتى هادي وغتبقى تعوض وتبقى غادي. ولكن هنا هندسيا. إذا غنلاحظو غنبداو نقسمو المجالات. إلا كتلاحظو نقط تقاطع. نقط التقاطع هما هادو. عندنا النقطة الأولى هي هادي. إذا غنهودو بحال هكا غنلقاو هادي هي ناقص 2. إذا اش كنلاحظو؟ كنلاحظو من هنا من موان لانفيني، يعني من موان لانفيني ناقص من هنايا حتى لهاد النقطة كنلقاو اف شيا اف كبر من جي، حيت هاد التمثيل المبياني ديال اف فوق التمثيل المبياني ديال جي، او كنقولو لا كورب او لا ريبريزونطاسيون غرافيك دو اف est au-dessus de la représentation graphique de la fonction g. شتي كتلاحظوا هادي راه فوق هادي. إذا هنا المجال الأول هو موان انفيني موان 2. أنا حاولت كنوضح لكم. إذا موان انفيني. إذا غنقولو هنا résoudre
résoudre l'équation fx plus grand que jx équivalent à déterminer les intervalles dont on a CLF, la représentation graphique de f, et au-dessus de C G. كون قالوا لنا أصغر أو تساوي غنقولو أو ديسو. إذا هنا أول حاجة تكتبو هادي، ثاني حاجة سيتادير وتخرج لا سوليسيون. قلنا نرجعو للشكل، قلنا من موان لانفيني لموان دو لا ريبريزونطاسيون غرافيك ديال اف اي او ديسي دو جي. كتلاحظوا في هاد البلاصة أنا نحاول نخدم لكم شي ورقة باش تفهموا مزيان. دابا مثلا هنا في هاد البلاصة هذا فوق من هذا اي او ديسي شي من موان لانفيني بليس لانفيني. إذا هاد المجال عندنا من موان لانفيني لموان دو. مزيان. فين كاين عاوتاني هاد المجال هنا لا، حيت علاش هاد المجال لا؟ هذا اللي هنا كتلاحظوا هذا لا، علاش؟ انه كنلقاو لنا هادي اللي فوق من هادي. نشوفو عاوتاني هاد البلاصة من ما بين هنا من هنا هاد البلاصة عندنا هنايا هاد لاكورب شتيها فوق من هاد لاكورب هادي فوق. يعني باش كنعرفوها كنديرو نحاولو نديرو مسطار. ها إذا في هاد البلاصة ما بين هنا حتى لهنا شتيها هاد لاكورب فوق من هاد لاكورب هي وديسي. إذا غنديرو من المجال موان زان حتى لين تل إذا نكتبها هنا في الأول عندنا موان لانفيني موان دو. علاش أنا درت فيرمي؟ حيتاش قالولنا بلو كون إيكال أكبر أو تساوي درتها فيرمي هنا. عاوتاني قلنا المجال من موان زان حتى من موان زان حتى راه غيكون فيرمي لأنو بلو كون إيكال كي موان زان نابارتيان أو دومين ديفينيسيون منغلقوش. هنا لا ينتمي إلى مجموعة التعريف. نكمل هنايا لا، هنا في هاد البلاصة من هاد المجال حتى لهنا كتلاحظوا هاد المجال هذا كنلاحظوا أن لا ريبريزونطاسيون غرافيك ديال جي فوق من أو دي سي ديال اف. لا هنا لا، إذا غنرجع عاوتاني من هنا حتى بليس لانفيني. إذا من هاد النقطة هادي هاد النقطة هي دو. إذا من دو حتى بليس لانفيني. إذا غندير إونيون دو بليس لانفيني. هذه هي اللي كتكون شوية صعيبة على التلاميذ، أنا وضحتها لكم. المهم هذه الطريقة. نشوفو سؤال آخر نمرو la question 7. La question 7, soit la fonction définie par h de x est égale à 3, la valeur absolue de x, أو كتسمى القيمة المطلقة ل x, 3 la valeur absolue de x moins 3 sur la valeur absolue de x plus 1. Premièrement, A déterminer ديال h, le domaine de définition de h. إذا بالنسبة 7 نحاولو نديرو شوية بالسرعة. إذا عندنا la question 7 عندنا أول حاجة نحط la fonction h de x est égal à 3 la valeur absolue de x moins 3 sur la valeur absolue de x plus 1. Première question A. Déterminer D de h. إذا domaine de définition de h est égal x appartient à R يعني لكل عدد حقيقي tel que خاص هاد المقام أو الدينوميناتور يكون différent de 0. La valeur absolue de x plus 1 est différent de 0. مزيان. On sait que
la valeur absolue est toujours positive. Donc, la valeur absolue de x plus 1 sera différente de 0. إذا بالنسبة للقيمة المطلقة ل x دائما كتكون أكبر من 0، يعني تقدر تكون 0 1 2. إذا لزمنا 1 راه بطبيعة الحال ما عمرها تكون 0. إذا هنا دو domaine de définition de h est égal à r أو moins l'infini plus l'infini. إذا هذا هو la question A، petite a. Petit b، سولونا هنا قال لك montrer que la fonction est paire، يعني بين أن الدالة h زوجية. بير هي زوجية. أول حاجة بالنسبة للبير خاص يكون عندنا جوج شروط. دو كونديسيون. بروميير كونديسيون خاص لكل مثلا كيلك سوا بالنسبة سوا نحيدو هاد كيلك سوا لأن نتوما مكديروهاش. إذا سوا إكس أبارتيان آر، يعني أبارتيان دومين ديفينيسيون اش، خاصنا نلقاو المقابل ديالو. نوضح لكم هذه مزيان، دابا عندنا واحد دومين ديفينيسيون اش. اذا لكل اكس ابارتيان دومين ديفينيسيون اش خاصنا نلقاو ناقص اكس ابارتيان دي اش. مثلا عندنا واحد دومين ديفينيسيون مثلا ار ناقص واحد موان. هنا نعطيو مثال اكس ابارتيان دي زيف، نعطيو مثال موان زان ابارتيان دي زيف بطبيعة الحال. إذا هنا موان لانفيني بليس لانفيني نحيدو غير واحد، هاد واحد اللي محيدها. إذا موان زان غتكون هنا. إذا ابارتيان دومين ديفينيسيون، لكن المقابل ديالها ديال ناقص واحد هو واحد نابارتيان با دومين ديفينيسيون. دونك بروميير كونديسيون ما كايناش. اذا هنا ما نبقاوش نهضروا على بير ولا ان بير، كنحبسوا. اذا غنقولوا اش ني بير ني ان بير، خاص ضروري لا بروميير كونديسيون. اذا هي اللي غنديرو هنا. اذا ضروري قبل ما ندوز نستنى لكم، اذا ضروري نوضح لكم واحد القضيه مزيان. ضروري دومين ديال الديفينيسيون اما يكون ار، اما يكون ار ناقص عددين جوج، او غير ار ناقص صفر مثلا مزيان. اما يكون ار ناقص صفر، هاد ار ناقص صفر او كيسموها ار نجمة ار ايطوال، او يكون ار ناقص عددين متقابلين، بحال مثلا هنا واحد ناقص واحد. اذا لا كانوا هكا مزيان، هكا كيكون الشرط الاول بروميير كونديسيون عندنا. إذا اللي نكمل دابا. إذا سوا إكس أبارتيان ار، إذا موان إكس أبارتيان أوسي أ ار. علاش؟ لأنو عندنا هنا ار كما قلت لكم ها هي ار. إما ار كون لقينا هنا لقينا ار، كون لقينا ار نجمة راه نفس الشيء، لقينا ار ناقص عددين متقابلين مزيان. إذا هذا هو الشرط الأول، إكس أبارتيان ار موان إكس أبارتيان ار. إذا ندوزو هذا الشرط الأول، ندوزو الشرط الثاني. On va calculer h les moins x. On va remplacer par moins x. 3, la valeur absolue de moins x, moins 3 sur la valeur de x, on a attribué la valeur de moins x. إذا في مش دي x غتعوضها ب moins x plus 1 est égal. La valeur absolue كنعرفو أن la valeur absolue de moins x هو la valeur absolue de x. إذا 3 la valeur absolue de x. إذا هذه غنشرحها لكم هنا. دابا la valeur absolue de moins 2 هي la valeur absolue de 2 est égale à 2. إذا 3 la valeur absolue de x حيدنا moins 3 sur la valeur absolue de moins x هو la valeur absolue de x plus 1. وهذه شناهي؟ هي h لي هي h لي x. Donc pour tout x
appartient à R. On a moins X appartient à R، هاهي الشرط الأول. والشرط الثاني H لي moins X est égal à H لي X. D'où H est pair. إذا H est pair. كل لقينا H لي X أو عفوا H لي moins X est égal à moins H لي X، غتكون impair fonction impair فردية. إذا بالنسبة للسي vérifier que H de X est égal à G de X pour tout X appartient à R plus، يعني لكل عدد موجب. إذا غنبداو من H de X est égal H de X est égal 3 la valeur absolue، هيا 3 la valeur absolue عطونا هما X appartient R plus، يعني بوزيتيف، يعني X بوزيتيف. إذا إلا كانت X بوزيتيف كتعني أن القيمة المطلقة ولا فالور أبسولي دو X est égal à X. فيما كانت X بوزيتيف لا فالور أبسولي دو X est égal à X. هنا إلا كانت X نيجاتيف غنديرها لكم هنا. إذا عقلوا على هذه تاهي. إذا كان X appartient R plus يعني موجب لا فالور أبسولي دو X هي X، ولكن X appartient R moins la valeur absolue de X est égale à moins X. عقلوا على هادي. إذا هنا la valeur absolue de X هي X. إذا غنعوض دو H de X est égal عوض la valeur absolue de X هي X. إذا تولي 3 X ناقص 3 على X زائد 1، وهذه هي G de X. Ainsi H de X est égal جي دي إكس، وهداك الشي لي بغاو. بالنسبة لهاد السؤال سي نشوفو دابا دي. تراسي لا كورب سي اش دون لو ميم ريبير او اي جي، يعني غنستعينو بهداك الرسم لي رسمنا قبيله، يعني تراسي لا كورب سي اش دون لو ميم ريبير. إذا إلا بغينا نرسمو بالنسبة لدي بغينا نرسمو لا كورب سي اش غنستعينو بهاد السؤال سي. قلنا اش لي اكس هي جي لي اكس بالنسبة لكل اكس موجبة بوغ توت اكس بوزيتيف، دونك اش اكس هي جي اكس. إذا سي اش هي سي جي، إذا سي جي ولكن بالنسبة للأعداد الموجبة لي نومبر بوزيتيف. إذا لي نومبر بوزيتيف ها هما، ها الحدود ديالهم كيقطعهم هذا هاهو. لاحظوا إذا هاد لا كورب هادي هي نفسها غنرسموها، هي نفسها ديال من ديال حتى لهنا، حتى لهاد النقطة. بحال هاك غتعاود ترسم بحال هاك حتى لهنا، لأنو هنا بوزيتيف، حيت جي و اش بحال بالنسبة للأعداد الموجبة. إذا هادي غتعاود مزيان، ولكن بالنسبة للأعداد السالبة من هنا ما غنرسمش هادي، ما غنرسمش هاد القطعة، ما غنرسمهاش وما غنرسمش هاد القطعة، لا غنرسم لا سيميتري. نحاول أرسم لكم لا سيميتري، يعني لا سيميتري ديال هاد راه هي هادي، هي هاد النقطة. غندير لا سيميتري ديال هادي بارابور ا او، لا سيميتري ديال ا بارابور ا او، او بارابور ا لاكس دي زوردوني غتكون لينا هنا. كنديرو ليها بحال هكا باش منضيعوش.
إذا هذه النقطة. وبالنسبة للام تا هي عندنا هنا 6، إذا غتكون موان 6 إلا مشينا غتعطينا هنا واحد 12. إذا نعاود ريكابيتيلون. إذا بالنسبة لأش لي إكس و جي إكس راه بحال فين؟ بالنسبة لي نومغ بوزيتيف، يعني إلى حدود هنا. إذا هاد سي جي راه نعاود نرسم فوق منها سي لي أش، ها هي فوق منها نبقى نعاودها هي نيت. ولكن هنا لا غندير لا سيميتري نفس لا كوب أو نفس التمثيل المبياني، لا سيميتري بارابور على لاكس دي زوردوني هادي. إذا خديت هاد النقطة هي لا سيميتري دو أ، وخديت هاد النقطة هادي لا سيميتري دو دي، وغندوز بحال هكا. ولا سيميتري ديالو هي هاد النقطة. إذا لاحظتو، إذا كما قلت لكم لا سيميتري ديال أو هي هاد النقطة، لا سيميتري دو أ كناخدو النقاط اللي عندنا في هادي، سيميتري دو أو هي أ هي هادي، لا سيميتري دو أ هي هادي، لا سيميتري دو دي هي هادي. إذا بالنسبة للسي هاش هي هادي، غنرسمها ليكم غتكون دايرة بحال هكا. إذا هذا هو المستقيم، هذا هو لاكس دي زوردوني، غتكون دايرة بحال هكا. شي هذا بحال ميغواغ، بحال لاكس دي زوردوني، بحال ان ميغواغ. هذا هو لاكس، هذا هو لا سيميتري. باش نوضح لكم الصورة، عندنا هاد لا فونكسيون اش إلي بير، اش إيت إن فونكسيون بير. إذا مثلا عندنا دايرة مثلا بحال هكا، إذا كانت اش إي بير دونك il y a une symétrie axiale par rapport à l'axe des ordonnées. On prend maintenant, on prend ce point, ce moi A, وكنديرو لا سيميتري ونلقاو أ بريم. ناخدو مثلا un autre point، لا سيميتري ديالها نسموها بي، نديرو بحال هكا لا سيميتري بي بريم، ورسم. إذا هنا ونبدا نرسم بحال هكا. إذا هادي ديما إلا كانت عندنا فونكسيون بير كتكون لاكس دي زوردوني هو لا سيميتري ما بين إلا كانت عندنا هاد النص مثلا هنا يعطيك واحد الرسم في ار بليس، تقدر تلقاها في ار موان، أو العكس صحيح. نشوفو إلا كانت عندنا ان بير اون فونكسيون ان بير، إلا كانت عندنا اون فونكسيون ان بير، إلا كانت عندنا اون فونكسيون ان بير بحال مثلا ان بير، بحال مثلا عندنا دايرة بحال هكا، عطاوك هنا في ار بليس، عطاوك هاد الرسم وقال لك راه هاد الفونكسيون ان بير، وقال لك رسم، قال لك رسم ليا الكمالة ديالها. إذا هنا إلا كانت ان بير كناخدو مثلا هاد النقطة هادي نسموها أ، كنقلبو ليها على لابسيس الأردني. مثلا هنا عندنا مثلا دو ان، إذا لابسيس هي دو وهنا الأردني هو ان، إذا كنقلبو على لا سيميتري دو أ، ماشي بارابور à l'axe des ordonnées ونديروها هنا، لا غنديروها بارابور à او، بارابور à او. إذا كنحاولو نقلبو على بالنسبة لأو، عندنا هنا ان، غتكون هنا موان زان، وهنا دو،
غتولي موان دو، وكنديرو هادي هي النقطة، هادي هي النقطة أبريم، ونكملو بحال هاك. ناخد نقطة مثلا هنا ونديرو نفس الطريقة بي، وغنلقاوها هنا، غنلقاو هنا بي بريم، إذا غتكون بحال هاك. إذا هاد أو هي لو ميليو ديال بي بريم، و أو هي لو ميليو ديال أ بريم. إذا هذا هو الرسم هنا ار موان، في هاد البلاصة ديال ار موان. هادي غير شاركت معكم تقريبا لا كانت شي حاجة بحال هكا. إذا نحاول نكملو لا ويتيام كيسيون، سوا لا فونكسيون ديفيني باغ. إذا نحاول نكتبوها هنا، عندنا كالو إكس تيغال à la valeur absolue de f de x. بالنسبة ل سي اف سي اش غادي نفواغ فيوري راه ديجا رسمناها. إذا بالنسبة للويتيام كيسيون كا إكس تيغال à la valeur absolue de في إكس. بالنسبة ل A, tracer la courbe, c'est les cas dans le même repère OIG. إذا on sait que f de x qui dira toujours plus grand ou égal à 0, toujours positif. علاش؟ لأن f de x est égal à x carré moins 2x plus 1 est égal à x moins 1 est égal à x moins 1 au carré، وهذا toujours positif. donc إذا إلا كانت هذا toujours positif راه f de x راه toujours positif. donc ainsi كالي x est égal à la valeur absolue de f de x، وبما أن هذا ستا بوزيتيف est égal f de x كنحيدو لا فالور ابسولي. إذا سي لي كا يعني التمثيل المبياني ديال كا، la représentation graphique du cas et la représentation graphique de CF sont confondus. اش كتعني sont confondus؟ يعني sont confondus يعني وحدة فوق وحدة، يعني متطابقان، يعني متطابقان. يعني بعد ما نرسمو نرجع للتمثيل المبياني، التمثيل ديالنا. يعني بعد غنبغي نرسم هاد السيكا، بعد غنرسمها فين غنرسمها؟ غنشدها نعاود نورك عليها هنا هاد الخضرا، هاد الخضرا لا كورب ديال السي اف، بريزونطاسيون ديال السي اف، التمثيل المبياني ديال السي اف اللي بالخضر. نحطها بواحد اللون ونقول هادي راه هي السيكا، راه السيكا والسي اف راه بحال بحال، السيكا والسي اف راه بحال بحال. بقى لينا لا ديرنيير كيسيون، la dernière question B. Discuter suivant les valeurs du paramètre réel M le nombre de solutions de l'équation kx est égal à M. قال لك تحدد أو حسب قيم العدد M عدد الحلول للمعادلة كالإكس تساوي M. إذا عندنا le nombre de solutions de l'équation kx est égal à M. Et شنو هو le nombre de solutions de l'équation kx est égal à M et le nombre de points d'intersection
ديال من ديال لا ريبريزونطاسيون غرافيك ديال لا فونكسيون ك، يعني ديال ك مع من مع افيك لا دغوات او لاكس اون دغوات او لا دغوات دي، غنسموها دي ام لانه كترتبط بام، تيل كو يكغاك اتيكال ام. نعاود نستريكم، قالوا لنا نحاولوا حسب قيم ام نقلبوا على هذه الحلول ديال هذيك المعادلة كإكس كتساوي ام. إذا عدد الحلول هي عدد النقاط ديال التقاطع ما بين التمثيل المبياني ل ك وواحد المستقيم اللي غنوريه لكم اللي إيكغيك اتيكال ديالو المعادلة ديالو إيكغيك اتيكال ام، يعني إيكغيك تساوي ام ممعروفاش، إيكغيك اتيكال ام ديما كيكون بحال هكا. غنفسر لكم إيكغيك اتيكال ام، عقلوا عليها كنحطو بحال هكا، هذا كيتسمى إيكغيك اتيكال ام. بحال مثلا هنا كاينة مثلا 4، هنا لا كانت 4، إيكغيك اتيكال 4، إيكغيك اتيكال 4، بحال مثلا هنا إيكغيك اتيكال 2، بحال مثلا هنا إيكغيك اتيكال 0. علاش؟ لأنه كتمر من هنا، بحال مثلا من هنا إيكغيك اتيكال موان 3، إيكغيك اتيكال هنا موان 3، إيكغيك اتيكال موان 3. إلا درنا هكا هذا إكس اتيكال موان 2، إكس كنقولو إكس اتيكال موان، هذا كنا رسمناه إكس اتيكال موان 0، إكس اتيكال 0، إكس اتيكال 1، إكس اتيكال 2، هذا هو الفرق. إذا نرجعو للسؤال، بغينا تقاطع ما بين هذاك المستقيم ك، شنو المستقيم ك أو التمثيل المبياني ديال ك؟ هو هذا نفسه، هو اللي بالخضر لأنه هو اللي بحالو بحال السيف اللي قلنا بحال، إذا هو هذا اللي بالخضر مع واحد المستقيم. إذا كنديرو هاد الطريقة، تبعو معايا، كنبدا من هنا كنطلع المسطرة بحال هكا، كنبقى غادي اوريزونطالمون يعني افقيا، كنبقى غادي تنقلب على اللون الاخضر. اش كنلقى هنا؟ اذا اول نقطة في اللون الاخضر هي هذه، وشنو هي هذه؟ هي 0، لأنه جات هنا إيكغيك اتيكال 0 لأنه عندنا مركز أو ديال المعلم، إذا 0. إذا ما قبلها ما كاينش تقاطع، شتيه هذا المستقيم هذا ما كيتقاطعش لأنه الخضر بقى الفوق، ما كاينش تقاطع. إذا غنقولو سي ام انفيريور ستريكتومون ا 0 ليكواسيون n'a pas de solution. هادشي غنكتب. إذا أولا سي ام inférieur strictement à 0, l'équation n'a pas de solution. يعني من هنا أنا نوضح لكم من هنا، هاد البلاصة كاملة هادي ام أصغر قطعا من هاد النقطة 0، هنا واحد 0، هاهي شتيها 0 أصغر هنا قطعا، ما كاين حتى تقاطع. إلا حطيناه هنا فوق 0 شتيها حط 0 كاينة غير نقطة هي هادي بالخضر، شتيها هي هاد أو. إذا سي ام إتيكال 0 ليكواسيون، هما مقالش ليك خرج ليا ليكواسيون، قالك شحال من سوليسيون. ليكواسيون أدمي une seule solution. دابا نشوفو إلا كانت كبر من جوج، يعني غتمشي تطلع الفوق. إذا ام كبر من 0، مثلا جات هنا كتلاحظو تقاطع ما بين المسطرة وهذاك بالخضر، كاين نقطة، جينا حطينا هنا تقاطع ديال المسطرة ما بين هنا الخضر نقطة. إذا جوج نقط، فيما مشيتي كتلقاو جوج نقط. إذا هنا غنقولو سي ام strictement supérieur à 0, l'équation admet
deux solutions. Et voilà la réponse de cet exercice pour le cours de fonction généralité أو عمومية حول الدوال بالنسبة تخون كومان وجد مشترك. كانت حالة خاصة لأنه أغلبية أنا كنخدم خوازيام كوليج تالت إعدادي، ولكن من بعد نحاول نشوف نساعدهم شوية مرة حسب الوقت. هو اللي ما فهمش شي حاجة في هذا التمرين يحاول يكتب في التعاليق الحاجة اللي ما فهمهاش، أنا نعاون نفسر عليه، وإلى حصة قادمة.